كل جزيتي إسكايو زمزاها باكجراوند وساني تصوار النتمهار انت دا أخوينك تصواريها عقل مقبار تمهار انت دا أخوينك عقل تقبريها فقر انت دا تمهارك فقر تقبريها أجي أتي نعنا كتقمنا زخالة نعنا خربها كربها زخالة فقرنا وناكبنا أجي حقن تدا كنزارب تدا أخوينا ولا شو جزيات هابت زحلة في جزيات زنبرة منفسيات ننوه جزيات تقوازنا سبات كلنا أبكم وفقر حاليوتن متهللاين نا حدا سب حساب أخبيركا جن فقرها هونت كاهز كات خيد نخيد على دون ترأيلكا يلنا عزبزها مخنياتو إذا دم عبود كثير مخنياتو أنا منفسياتي أبوت أنكلو هو النتي عقب كيد صدق ما يكون رسول زخ على لا ما خلون يخلي كال زخ دلو بيت كريستيان خلون يخلي تحدون أب كال بيت كريستيان خيد يخلي ألام أكس أزخونه ألام أخ خبر له قدني سدم ألام يخبر له قلت منفسه النت كم زيلو تأذبلو تردعلو أب كال بيت كريستيان سلزخدك بصل عين زريك بهم ما قاين زريك أجي سب تزنبرني فاليو نسب زنبرني دارجا بقى تحتي وريدي مخنياتو أنس أتي أعوذ لنا أخبروت بصبو يريو زبو زنبركو مزلو كنا بيت كريستيان شجرات جنا بكال بيت كريستيان بمخادي نعاي ولا تسلام تون زي مزجاب سلام دويل كون زي مقبال بهم قد أمام تقدمت مسجمر أزي منفسه النت كم زي بلو بزحات اللوجي أب كندا أنت دامسينا بزحات እግዚአብሔር ይመስገን በትግዚአብሔር ዘአደለና ጸጋ አብተዘ እግዚአብሔር በሰፈላ ላይ ወታታ አብ ካናዳ አገልግሎት ከይ ንኽን ግልገል ንኽን አገልግል ንኸይንና ግን ምዚ ኩነታ ድማ ምስ ብዙሓት ተላሊናይና ምስ ብዙሓት ህውነት ፈጥርናይና ግን ኣብዚ ሕጂ ኩነታት ኮይኑ ንኡ ክርኢ ከለኹን እዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎን ክርኢን ከለኹ ብጣዕሚ ዝስማዓኒ ብጣዕሚ ዝጓይ ኣዶኖ ከምኡ ዓይነት ፊሊንግ ኣለዎም ዞም ሰባት እግዚአብሔር ዋናውን እሶም ዋናውን ግን እቲ ምንጻግ ካብኦም ስለ ዝኾነ ኣነ ብውሽጢ ቂምጣን ክፋኣትን ዝኾነ ሓሳብ ኣብኦም የብለኝ ግን ክነጽጉኻ ከለዉ ከምዚ ጽባሕ ንግሆ ሽግር ቤተ ክርስቲያን ተፈትዩ ብሓንሳእ ዘይትነብር ዘይትራኸብ ከምኡ ገይሮም ስለ ዝቐርጽዎ ድዮም በቃ ብካ ኣውፅኦም ኻደ ከም ዜናቶም ሪኦም ኻድዮም ብጣዕሚ ትጉህ ኢኻ ግን ንሰብ ሕማቕ ኣይትግበሩ ንሰብ ኣይትግፋእ እዩ እምበር እንተገፊኡካ ንኣኻ በረኸተን ኣስፍኒ ሕማቕ ኣይትግበሩ ሕማቕ ተገይሩካ ንኡ እዩ ስለዚ ብሓቂ ሓደ ግዜ ዝስማዓካ ከም ሰብ ደው ኢልካ ከም ኣገልጋሊ ቤተ ክርስቲያን ክትሓስቦ ከለኻ ዝሓለፈ ህይወትን ሕጂ ዘለውን እንታይ እዩ ከም ዝበልካዩ እዩ እቲ ፍረ ትሪኦ ኢኻ ቅድም ዝነበረ ትምህርቲ ሰንበት ካብ ዜሮ ናብ ምንታይ በፂሑ ብፍላይ ኩነታትን ተዳሪና ካብ 2013 14 ዝነበረ እቲ ናይ ንኡስ ሃገረ ስብከት ካናዳ ዝብል ናይ ትምህርቲ ሰንበት ቆይሙ እቲ ዝነበረ ንጥፈታትና ገንዘብካ ኣውፂኻ ከፊልካ ግዜኻ መስዋዕቲ ጌርካ ካብ ሓደ ከተማ ናብ ሓደ ከተማ ኸይድካ መደባትካ ኣዳሊኻ ምውሓድ ዝነበረ ፍቕሪ ዝነበረ ጽቡቕ ኣገልግሎት ጽቡቕ ህይወት ነይሩ ግን ድሕሪ ግዜ ድማ እንተዳሪናዮ ድማ እቲ ነቲ ስርዓት ዕላማ ንምፍጻም ዝስጉሙ ዝኸዱ ዝነበሩ ባይታ መስከሉና ነና ድማ መንፈሳይነት ተፋቂድካ ዘይተገልግሎ እንተዳ ኮይንካ ትርጉም ኣልቦ